الله الرحمٰن الرحيم سر سامونڊي ٿورو سر جي باري ۾ هيء سر به سري راڳ وانگر آهي جهڙي انهي جهڙي صورتحال اٿس پر فرق اهو آهي ته سر راڳ ۾ وڻجاري سان جيڪا وارتا ٿي ٿئي يا جيڪي ان کي تياريون وٺڻيون آهن انهن جو ذڪر آهي ۽ هن ۾ وري وڻجاري جي زال جيڪا آهي وڻجاري ان جي آخر هن جو وڻجارو مڙس جو سفر تي وڃي ٿو ته پويان جيڪا هن سان وارتا ٿئي ٿي، اها صورتحال ڏيکاريل آهي ته هو پنهنجي مڙس جي وڇوڙي ۾ جيڪي هن جا جذبا آهن، اڪنڊون آهن، امنگون آهن، انهن جو ذڪر آهن ۽ اصل اها ئي ڳالهه آهي ساڳي ته هي شاهه صاحب اهي شيون سچي طالب کي جيڪي خدا جي وصال جي سفر ۾ آهن، انهن ڏي ڊليور ٿو ڪري. بسم الله الرحمٰن الرحيم سر سامونڊي داستان پهريون پڳهه پاسي گهار آيل سامونڊين جي وڌي جيء جنجال جم وڃن ئي اوهري وڻجاري کي مشورو ٿو ڏي ته پڳهه پاسي گهار اهو سامونڊيء جو جيڪو آهي جيڪو تنهنجو مڙس آهي وڻجارو سامونڊي هاڻي اکر هن ۾ سامونڊي ٿيو ته ان جي جيڪو ٻيڙو آهي ان جا پڳهه جيڪو آهي انهيء پاسي گهار، انهيء رسي جو جيڪو آهي، انهيء رسي ۾ هٿ وجهي قابو جهليس. وجهي جيء جنجار، جم وڃن يوهري. ائين نه ٿئي جو هو روانو ٿي وڃي ۽ تون جو جيء جنجار معنيٰ مصيبت ۾ وجهي وڃين. پڳهه پاسي پچ، آيل سامهون جن جي. پچ، تڪليف سهه، انتظار ڪر، پر اتي پڪڙيو اچي وجهه. من ۾ ٻاري مچ، جم وڃن يوهري. ائين نه ٿئي ته تنهنجي جدائيء ۾ عشق جي مچ ٻاري توکي هو ڇڏي ۽ هليو وڃي. پڳهه پاسي ويهه، آيل سامهون جن جي. تون ويسلي وک کڻي، پوريندئي پر ڏيهه. سمنڊ جن ساڻيهه، ڪوهه نه ويهينء تن سين. پڳهه پاسي ويهه، آيل سامهون جن جي. تون ويسلي وک کڻي، تون سستي به آهستي آهستي غافلن واري وک پئي کڻي، غفلت واري، پوريندئي پر ڏيهه. هو پر ڏيهه ڏي روانا ٿي ويندا. سمنڊ جن ساڻيهه، هن جو ملڪ سڄو سمنڊ جيڪو آهي، هن جو ملڪ آهي سڄو سمنڊ. ڪو نه ويهين هن سان، توکي هن سان گڏ وڃڻ کپندو هو. پڳهه پنڌ پروڙ، آيل سامونڊين جا. ساندارو سمنڊ جو، آهي دوران دور. ڪي لنگهيا پهرين پور، ڪن ويٺي ورهيه ٿيا. چئه ته پڳهه پنڌ پروڙ، پڳهه پنڌ پروڙ، اي پنڌ ان سفر کي ڏس ۽ پڳهه کي ڏس. ۽ سمجهه ڌار ساندارو سمنڊ جو آهي دوران دور سمنڊ جو پيٽ جيڪو آهي ان جو ڪو انت آهي ڪونه دوران دور آهي نظر ڪٽيو وڃي پر اها ان جو سمنڊ نٿو ڪٽي اهڙي سفر ۾ ڪي لنگهيا پهرين پور ڪن پهرين ئي ڀيري ۾ اهي لنگهي ويا ڪن ويٺي ورهيه ٿيا ڪن کي ورهيه لنگهي ويا آهن اڃا ويٺا آهن. ايندين تان آء، هڻي هٿ پڳهه ۾، لڳي واء سواء، سڙهه سانباهي نه سهي. جي اچڻو اٿئي ته اچ، هڻي هٿ پڳهه ۾، وجهي رسي ۾ ته چڙهي پء. لڳي واء سواء، واء جيڪو لڳي، سڻائو واء پيو لڳي، سڙهه سانباهي نه سهي. هي سڙهه تنهنجي هن جي تياري نه ٿو برداشت ڪري سگهي، جهڙي تهڙي حال ۾ چڙهي پء. وانء وهلي نڪري، ننگر جان کڻن، مڇڻ ڏيهه وڃن، ناريون پوري ناکئا. وانء وهلي نڪري، تڪڙي جلدي نڪري وڃ. ننگر جان کڻن، ننگر کڻڻ جنهن مهل روانا ٿيندا آهن، تنهن مهل هو ننگر اهو هوندو آهي، هڪڙو ڳرو هوندو آهي، هڪڙو ويٽ هوندو آهي، جيڪو پاڻيء ۾ ڇڏيندا آهن ته اهو وري جنهن مهل سفر تي روانا ٿيندا ته وري پاڻ سان گڏ کڻندا آهن ته معنيٰ اهو کنيو ته معنيٰ هاڻي ٻيڙو هلڻ وارو آهي، ڇٽڻ وارو آهي. مڇڻ ڏيهه وڃن، ائين نه ٿئي متان اڙي روانا ٿي وڃن، هنن جو سفر وڏو آهي. ناريون پوري ناکئا، اهي ناکئا جيڪي آهن سي پنهنجا اهي رسا بسا جيڪي آهن سي پنهنجا ويڙهي ۽ هليا نه وڃن. ننگر ۽ ناريون پڳهه کڻي پنڌ ٿيا، بندر بازاريون سڃا سامهون ڏين ري. هاڻ ڀٽائي صاحب ٻڌائي ٿو ته هو ويا ڏين پويان حالت بندر جي اها آهي. ننگر ۽ ناريون پڳهه کڻي پنڌ پيا. هي جيڪي به هنن جا ساز هئا سي سڄا سامان پنهنجا کڻي روانا ٿيا. بندر بازاريون سڃا سامونڊين جا. سامونڊين کان سواء هاڻي اهي بندر بازاريون اهو چهچٽا سڀ سڃا ٿي ويا آهن، ڀينگ لڳي وئي آهي. هي اهي ماڻهو ڪنهن جي وڃڻ سان جيڪا اتي جي پويان حالت ٿي اهو گهر اها ڪنڊ اها کٽ هن جي پئي آهي، سڃائي لڳي پئي آهي. ننگريو نيڻي، من اوليء نه اوهري، سٻاجهي سيڻي، پائي ڳڻ ڳهيو هيون. هيء هڪڙو عشق جو ڏاڍو سٺو فوٽو ڪڍيو آهي ڀٽائي صاحب. چئي ٿو ننگر جو نيڻي. منهنجي محبوبن پنهنجي نيڻن سان مون کي ائين قابو ڪيو آهي جيئن ننگربو آهي، ٻيڙي کي ننگر هڻبو آهي، قابو جهلبو آهي. من اوليء نه اوهري، هاڻ منهنجو من جيڪو آهي سو جهڪجي ئي ڪونه ٿو، هٽي ئي ڪونه ٿو. جيئن ٻيڙو جيڪو آهي ان کي به اوليء سان اوهربو آهي، ان کان ڌڪبو آهي، ڪاٺ جو جيڪو هوندو آهي لٺ ان سان. سماجي سيڻي پائي ڳڻ ڳهي وڃون، منهنجي محبوب ٻاجهاري محبوب پنهنجي ڳڻن سان ڪي ادائن سان مون کي ائين قابو ڳهيو آهي، معنيٰ مون کي جهڙو گروي ڪري رکيو آهي، ڳهه ۾ رکي ڇڏيو آهي. سي ئي جوڀن ڏينهن، جڏهن سڄڻ سفر هليا، روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي ڪيئن ويو وڻجارو اوهري. سي ئي جوڀن ڏينهن، اهي ڀلا ڏينهن منهنجا جوانيء جا ڏينهن هئا، جڏهن سڄڻ سفر هليا، جڏهن سفر سڄڻ جيڪي آهن سي سفر تي روانا ٿيا، روئان رهن نه سپرين، روئان پئي پر هو رڪجن ئي ڪونه پيا. آيل ڪريان ڪيئن؟ اي منهنجون جيڏيون، صلاح ڏيو آئون ڇا ڪريان؟ مون کي چاڙهي چيئن، مون کي جهڙو چيئن تي چيئن معنيٰ سوريء تي يا ڏاگهه جيئن مومل چڙهي ڏاگهه تي باهه جو مچ چکيا جيئن هونديون آهن بيوه ماين کي چکيا تي چاڙهيندا مڙس سان گڏ يا اها ڪنڊيشن پيو ٻڌائي ته مون سان ته اهو حشر ڪري ويو آهي وڻجارو پاڻ اوهري ويو آهي پاڻ روانو ٿي ويو نه سي تڙ خوراڪ نه وايون وڻجارن جون سرتيون سامونڊين جا اڄ پڻ ڇڪيم چاڪ ماري نيون فراق پاڙي چونپرين جا نه سي تڙ خوراڪ يعني تڙ تي خوراڪ ٻيڙا نه وايون وڻجارن جون، نه وڻجارن جا آواز هوندا، هل هوندا، اهي ٻڌجن ئي ڪونه ٿا. سرتيون سامونڊين جا اڄ پڻ چڪيم چاڪ، چاڪ زخم چڪي پيا آهن، اٿلي پيا آهن سامونڊين جا. ماري نيون فراق، پاڙي چون پرين جا. ائين نه ٿئي جو مون کي ماري وجهندا، هي فراق جدائي، پاڙي چون اي پاڙي واريون، مون کي محبوب جا فراق ماري وجهندا. ويا اوهري اهي، مون کي ڇڏي ماڳهين. جڳن جا جڳ ٿيا، ٿيا نه موٽيو ڪو. گوندر ماريندو ويچاريء وين جو. ويا اوهري اهي، مون کي ڇڏي ماڳهين، مون کي اصل ماڳهين صفا ڇڏي هليا ويا آهن. جڳن جا جڳ ٿيا، زمانن جا زمانا ٿي ويا آهن. ٿيا نه موٽيو ڪو، اتي ته ڪو موٽيو ئي ڪونهي. گوندر ماريندو گوندر ماريندو ويچاري وين جو. هن ويچاريء کي انهن پنهنجي ويل ويلن جو گوندر ماريندو، هن جو وڇوڙي جو جيڪو درد آهي، عذاب آهي، اهو ماري وجهندو. جي اونهي ويا اوهري، الله سي واري، آئون ان آساري تڙ پوڄاري آهيان. جي انهي اونهي سمنڊ ڏي اوهري ويا آهن، الله سي واري، اي الله سائين انهن کي واري، الله سائين پنهنجي مهرباني ڪري، آئون ان آساري تڙ پوڄاري آهيان، آئون انهن جي آسري انتظار ۾ تڙ جي پئي پوڄا ڪريان. اونهي ۾ اوهري جڏهن جي ويا، سانداري سمونڊ جي نهوڙي نيا، وڃي تت پيا جت نهايت ناهي ڪا. هي انهن جي ڳالهه پيو ڪري، جيڪي ويا وري ڪونه وريا. اونهي ۾ اوهري جڏهن جي ويا، سانداري سمونڊ جي نهوڙي نيا، سمنڊ جي ساندارو پيٽ جيڪو سمونڊ جو آ، انهي نهوڙي نيا، چٽ ڪري ڇڏيا. وڃي تت پيا، جت نهايت ناهي ڪا، جتي ڪو انت ئي ڪونهي، ان جي ڪا پڄاڻي ڪانهي، اتي وڃي پيا. اونهي ۾ اوهري جڏهن ويا جي، موٽي ماڳ نه آيا، ماء سامونڊي سي، کارو تني کي، جيڪس وهه وري ويو. جي اونهي ۾ ويا، جڏهن ويا، موٽي ماڳ نه آيا. هن ماڳ تي اهي موٽي وري نه آيا. اي ماء سامونڊي سي، اي سامونڊي، کارو تني کي، جيڪس وهه وري ويو. شايد اهو کارو، ان جو وهه وهڪرو هن جي مٿان وري ويو، معنيٰ هن کي کڻي ويو. اوڙاهي ويا نه وريا، آئون تنهن ماري ويڻ، ڪري سامونڊي سيڻ، جسي ڄار پرايو. اوڙاهي ويا، نه وريا، ايڏي سمنڊ ڏي ويا، وري وري ئي ڪونه. آئون تنهن ماري ويڻ. انهن جي مون کي ويڻ ان جي جا خبر آئي، انهيء مون کي ماري وڌو. يا انهن جا ويڻ جيڪي انهن جون ڳالهيون، انهن جون يادگيريون. ڪري سامونڊي سيڻ، جسي ڄار پرايو. سامونڊيء سان مائٽي ڪري، منهنجي جسم، منهنجي جيء ڄار پرايو. ساڙ، سڙي پيو منهنجو اندر جو درد. جي اوهر م اڄ، سي ڪڏهن ايندا مان گهري. جيڪي اڄ ويا آهن، سي ايندا وري الائي ڪڏهن ايندا. پريان جي هن پار ڏي، وڃي دونڪي ڌڄ. سامونڊيء ڪو ڏنجهه، ماء ماريندم ڪڏهن. اهي جيڪي ويا آهن، مون وٽ وري الائي ڪڏهن ايندا. پريان جي هن پار ڏي، وڃي دونڪي ڌڄ. ڌڄ معنيٰ ٻيڙيء تي جيڪا هيء مٿان هوندي آهي بيرڪ، ته اها دونڪي وڃي معنيٰ جهڙي چمڪي پئي، ڦڙڪي پئي. سامونڊيء ڪو ڏنجهه، ماء ماريندم ڪري. اي منهنجي ماء، اهو مون کي ماريندو هن جو ڏنجهه، هن جي وڇوڙي جو جيڪو غم آهي. اهاريا جيائين، ڊڪن تن ترائين، سامونڊين سائين، واء سڻائو واڻيين. اهاريا جيائين، جتان هي هليا آهن، ڊڪن تن ترائين، موٽي وري انهن ساڳين تڙن تي موٽي اچن. سامونڊين سائين، اي سائين، اي الله سائين، سامونڊين واء سڻائو واريين، انهن کي واء سڙائو لڳائين. هي سڄو انهن جو سفر هوندو آهي واهه تي. واهه طوفان جي صورت وٺندو آهي. ڪڏهن ابتو معنيٰ سمهون واهه هوندو آهي ته انهن کي هلڻ ۾ ڏکيائيون ٿينديون آهن ته جنرن کي جيئن تڪڙا ۽ صحيح آسانيء سان سلامتيء سان پهچي وڃن. سامونڊيء ڪو سڱ آهي گوندر گاڏيون، انگن چاڙهي انگ ويو وڻجارو اوهري. هي چوندو آهي ته سامونڊيء جو سڱ جيڪو آهي انهن سان رشتي رشتو ڪرڻ، ان جي زال ٿيڻ آهي گوندر گاڏيون غمناڪ آهي. گوندر ڏکن سان گڏيل آهي. انگن چاڙهي انگ، ويو وڻجارو اوري، منهنجو انگ، منهنجو عضوا، جيڪي آهن سي انگن تي چاڙهي، انگو کتون جيڪي ٿينديون آهن وڻ جون، ان ۾ ٽنگي ويو اوري روانو ٿي ويو. سامونڊي ساري، مٿي تڙ گذاريان، مون کي ٿي ماري، تني سندي ڳالهڙي. انهن سامونڊين کي ساري، ياد ڪريو، تڙ تي ويٺي گذاريان، انتظار ۾، مون کي ٿي ماري، تني سندي ڳالهڙي. انهن جي جيڪا ڳالهيون آهن، اهي مون کي مارين پيون. جاتيون مارين پيون. سامونڊي ساري، ماء منهنجو جندڙو، بندر ويچاري، وڃي لايا ڏينهڙا. الائي ڏينهن ٿي ويا اٿس، هي ويو آهي، وري اچي ئي ڪونه ٿو. سامونڊي ساري، ماء منهنجو جندڙو، ڪارڻ وڻجاري، گهڻو اڪنڊي آهيان. هن جي وڻجاري جي لاء گهڻي اڪنڊ اٿم. سڪ اٿم، تمام گهڻي سڪ اٿم. وائي آهي. پرين جي پنڌان مون کي جي جهلينديون سي نه پڄنديون. مون کي محبوب جي پنڌان وڃڻ انهن جي ڏانهن وڃڻ جي لاء جيڪو مون کي جهليندو سو مون کي روڪي نه سگهندو، ڪامياب نه ٿيندو. ڀلي ڪري آيو ٺاٺارو ڏيهان، ڀلي ڪري آيو ٺاٺارو، پنهنجي محبوب کي ٺاٺارو ٿي سڏي. ٺاٺارو جيڪي هو ڳنڍ ڪندا آهن، ٿانون ۾ ٽٽ ٽٽي پونديون ان ۾ ريهه ڏيندا آهن ته ڀڳي ڪٽ سڄي ٿئي. ڀڳي ڪٽ سڄي ٿئي، لٿي جاک ڳرا. ڀڳي ڪٽ، هو ڪٽ جا ٿانو ٿيندا آهن، پوء ڪو ڀڄي پيو آهي ته ان کي سڄي ٿئي ته هو ٺاٺارو جو آيو آهي ته ان کي ان وري ريهه ڏنو هوندو، ان کي ٺاهي ان کي ڏنائين. لٿي جاک ڳرا، هن کي پريشاني جيڪا هئي ان جي لهي وئي. سرتين سور پرايا، هاڻي هن هنڌان. سرتين هن هن تان هي جنهن منزل تي آئون ويٺي آهيان، انهيء جڳهه تان جيڪو به آيو آهي، انهيء سور ئي پرايو آهي. متيون موٽڻ سنديون، تون هڏ آڇ م ماء، اي منهنجي ماء، مون کي تون صلاح پئي ڏين ته تون هاڻ موٽي اچ، اها مون کي صلاح نه ڏي. تانڪي ڏونگر ڏوريان، جان ڪڙهه اندر ساهه، جيستائين منهنجي ڪڙهه ۾ اندر ۾ ساهه آهي، تيسين اهو ڏونگر پئي ڏورينديس، اهي سفر ڪشالا پئي ڪٽينديس. تانڪي واس وهايان، ٻاروچي ملان. هتي مثلاً ٻاروچي پنهونء جي ڳالهه ڪئي آهيس ته تانڪي واس وهايان، واس وٺان، ان کان خوشبو وٺان، ان کان ڪو درس وٺان، گيان وٺان، ٻاروچي ملان. ٻي وائي. تڙ نهاريان تي منهنجا بندر ويڙا جي مان نه سڙهه سڃاڻان سڄڻي. تڙ نهاريان پئي جنهن بندر تي منهنجا محبوب ويا آهن، مان مان نه سڙهه سڃاڻان سڄڻي، مطلب من محبوبن جا پريان جو ايندو پيو ته ان جا سڙهه پري کان مون کي نظر اچن اهي سڃاڻان. گهڻو اڪنڊي آهيان پرينء پنهنجي کي، پنهنجي پرينء سان ڏاڍي سڪ اڃان انتظار اٿم. کٿوري سمونڊ کي آکا ڏيان آڻي. آکا جيڪا آهي سا ان کي چوندا آهن سکا، ته هو چئي ته سمونڊ کي آئون کٿوريء جي سکا ڏينديس جي محبوب اچي وڃي. اڀي اوسهه پايان ڪارڻ وڻجاري، وڻجاري جي لاء آئون فن فالون پئي وجهان، آسائتي آهيان، الله ڪانڌ اچي، الله ڪانڌ اچي، آئون آسائتي آهيان، آئون هن جي انتظار ۾ آهيان. مهرباني.